السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم إن شاء الله درس جديد، نتعلم الصوت ف اف لو صون اف ف داكوغ. غادي نتعلمو كيفاش هذا الصوت اللي انا نسمعوه كيفاش ينكتب. اوكي، دونك غادي نبداو على بركة الله الدرس لو كور دوجوردي. دونك ف لو صون ف سيكري افيك دو لتر، عندنا وعندنا لي دو لتر بي اش، هذا تاني تنطق ف اف اف ف ف. اوكي، دونك لو صون كيف كيف نسمعو نفس الصوت. دونك ف بلس ا تعطينا لا سيلاب فا، ف بلس او تعطينا لا سيلاب ف، ف بلس او تعطينا لا سيلاب او. ويا دوطخ فويال نزيدوهم مع ف ونكملو بهم اللي نعرفوهم avec la classe terna. N'attends comme exemple la leçon F, une fourmi. Le son F avec les deux lettres PH, PH plus A, FA, PH plus E, FE, PH plus O, FO, PH plus I, FI. Je donne un exemple, la photo. Donc, c'est le même son. غادي تقولوا لي كيفاش يفرقوا ولادنا باش يكتبوا ف ولا ف افيك بي اش. هادي من التدرب، كل يوم نكتب ديمو، كل يوم نسمع ديمو، اي جيساي دو ليكريغ هاد لو مو، نشوف الديكسيونير. وعندنا باغ اكزومبل في 3 اني يتعلم بليزيور مو افيك ف، بليزيور مو افيك بي اش، ويتعلم باذن الله. نروحو ان اكزرسيس كومبليت بار ف او ف avec la lettre F ou avec PH. Un éléphant. Fadella. La pharmacie. Une fenêtre. La confiture. Un téléphone. Regardez bien. Had les mots gaarftouhom. D'accord? On va essayer de compléter avec F. D'accord? Mais comment je dois écrire cette lettre? Avec la lettre F ou avec les deux lettres PH. On va passer à la correction. Un éléphant. PH. Fadela. La pharmacie. Une fenêtre. La confiture. Un téléphone. Ok. Inch'Allah, qu'on nous fasse tout cette leçon. Merci de m'avoir suivi. إلى عجبتكم هذا الفيديو ما تنساوش ابونيفو لايكي و partagez au maximum. Merci à la prochaine إن شاء الله. Au revoir.